جی السلام علیکم ورحمۃ اللہ۔ جناب کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ میں ہاں تہاݙا اپݨا بھائی قاری یوسف بلوچ۔ امید کرینے ہیں تساں خیریت نال ہوسو، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اڄ ڄاݨی پچھاݨی شخصیت جناب حافظ بلال صاحب محترم و مکرم ساݙے نال آئے کھڑن۔ حافظ صاحب، اڄ شعر سݨاؤ ہاں، سامعین ݙیہدے سݨدے ٻیٹھن۔ ہاں۔ تیکوں دعوت لیوں کیوں نم آہدا، میݙا گھر کوئی دور سفر کائنی۔ واہ۔ تیکوں نیویں سہی پر شرم آندے، تیݙے معیار مطابق گھر کائنی۔ واہ جی واہ۔ توں آہدیں محل تے ماڑیں دا، میݙی جھوپڑی دی اتوں تر کائنی۔ اوئے ہوئے ہوئے۔ اوں جاہ تے سیفل گھن ڄلاں، جیندی چھت چھوڑو چھڑا در کائنی۔ واہ سئیں واہ، واہ سئیں۔ کوئی ونڄ آکھے ساݙے دلبر کوں، اے حسن دا شاہ اساں اوکھے ہیں۔ آہا ہا ہا۔ ساکوں ہجر فراق توں نکلݨ دی نئیں لبھدی راہ، اساں اساں اوکھے ہیں۔ جیندی خاطر سیفل پاڳل تھیاں، ہے بے پرواہ، اساں اوکھے ہیں۔ اونویں موئے لیکھے ہیں خالقا، ساݙے کڈھ گھن ساہ، اساں اوکھے ہیں۔ اساں اوکھے ہیں۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ جیندیں جی دروں کون راہندے، کڈھ دل وچ ڈھول دلیل سٹیں۔ دم آخری ہن نہ دڑکے ݙے، نہ وت کوئی ویل سٹیں۔ تیکوں ݙر اے مرسی ڳل لڳسی، نہ دفن دے کفن دی لیر سٹیں۔ جݙاں طارق در تے مر پوواں، پچھے لاش کوں میل تے گھیل سٹیں۔ پچھے لاش کوں میل تے گھیل سٹیں۔ سئیں طارق صاحب وی بڑے اچھے شاعر ہن۔ اچھے شاعر ہن سئیں، اساں انہاں دے لوگاں دے شعر پڑھدے ہیں بس۔ جی جی۔ دل خوش کرݨ دی خاطر۔ نہیں نہیں، اچھی ڳالھ ہے، ماشاءاللہ، ثقافتی چیزاں ہن، اے ہووݨیاں چاہیدن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ انشاءاللہ ٻئی ویڈیو دے نال دوستو ملدے ہیں۔ مہربانی کریسو، ساݙے ایں پیج کوں لائک شیئر کریسو اور دوستاں دے نال اڳاں شیئر کریسو۔ ٹھیک ہے نا؟ انشاءاللہ۔